أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والضحى والليل إذا سجى والليل إذا سجى والليل إذا سجى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى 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 وللآخرة خير لك من الأولى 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 ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى. صفة استعلاء और इसी के साथ इत्फाक भी इस्तिफाक को जरा मोटा करें. ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى. يعطيك يعطيك طيك नहीं طيك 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 يعطي ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى. ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى. يعطيك يعطيك मैं वही देख रहा हूँ होंठों की तरह कि वो ऑटोमेटिक हिल रहे हैं. अच्छा, इसमें जबान ऊपर करनी है ना तालू की तरफ? जी, जबान ऊपर करनी है, होंठों के साथ कोई ताल्लुक नहीं है. जबान की जड़ ऊपर के तालु की जब उठनी भी है और ऊपर के तालु से मुल्सक भी करनी है, चिमटानी भी है. ऐसी करनी है कि जबान ऊपर के तालु से चिमट जाए. يعطيك طيك يعطيك طيك जी. ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى. ولسوف يعطيك
ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى भूल गए फिर से युअतीक युअतीक يعطيك طيك युअतीक ربك فترضى ولسوف يعطيك طيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى يعطيك طيك طيك يعطيك يعطيك हाईलाइट करें इसको जी कर सो يعطيك all the tree all the other tree ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ضالا فهدى ضالا فهدى यहाँ पर तशरीफ जैसे थोड़ी देर रुके लेकिन बहुत ज्यादा ना हो ضالا इतना भी नहीं इसी तरह कम करें ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى अच्छा कारी साहब इसमें ज़ाद को जब 5 अल्फी लंबा करना है तो उस लंबा करने के बाद लाम से मिलाना है या पहले मिला के इसकी क्या तरतीब होगी करने के बाद लाम से मिलाना है यानी 5 अल्फी हो जाए तो फिर लाम से मिला दें साथ ही जी ठीक हो गया ववजदक ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا
فأغنى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر فلا تنهر فلا تنهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والضحى में गला ना गुड والضحى والضحى والليل إذا سجى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى
ألم يجدك يتيما فآوى فآوى जी ووجدك ضالا فهدى जी वाह माशाल्लाह बेहतर हो गया। पहले आप बहुत ज्यादा इसमें घंटों को आगे की तरफ ला रहे थे, कि वो रफ्ता रफ्ता खत्म हो रहा है। दोबारा पढ़े। ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى रूप साफ साफ पढ़े। ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى जी فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر जी وأما السائل فلا تنهر فلا تنهر فلا تنهر जी وأما بنعمة ربك فحدث पढ़िए। أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى والضحى والليل إذا سجى والليل إذا سجى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى जल्दी नहीं करे वाव को अदा करने में, वाव को मुकम्मल अदा करे।
ववजदक इससे बचे, लेकिन वाव मुकम्मल अदा करें। ववजदक ضالًا فهدى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث